سوشل میڈیا ءِ نشہ ءُ اثر۔ نبشتہ مہراج انور۔ 2019 ءَ سوشل میڈیا ءِ نامداریں ویب سائٹ انسٹاگرام ءَ ناشناسیں مردمے ءَ ورلڈ ریکارڈ 1 نامیں اکاؤنٹے جوڑ کت۔ 4 جنوری 2019 ءَ ہمے اکاؤنٹ ءَ یک اسپیتیں ایکے ءِ پوسٹ شنگ کت۔ اے پوسٹ یک اسپیتیں بیک گراؤنڈ ءِ ایکے ءِ عکس ات۔ اے عکس پوسٹ دئوکیں مردم ءَ وت نہ کشتگ ات، بلکیں عکس چہ عکس بہا کنوکیں ویب سائٹ شٹل کوک ءَ بہا زرتگ ات۔ ہمے پوسٹ ءِ اکاؤنٹ ءِ ڈسکرپشن ءَ چو نبشتہ ات کہ بیا ات ما شما ہمے ایک ءَ دنیا ءِ درائیں پوسٹاں گیش لائک زوروکیں پوسٹ جوڑ کنیں ءُ ما اے پوسٹ ریکارڈ پروشگ ءِ ہاترا جوڑ کتگ۔ چہ ایشی ءَ پیش اے ریکارڈ 2018 ءَ کیلی جینر ءِ کرا ات کہ آئی ءَ وتی گونڈیں چک ءِ عکس شیئر کتگ ات۔ ہما وہد ءَ کیلی جینر ءِ ہمے پوسٹ ءَ 80 ملین لائک گپتگ ات۔ ہمے ایک ءِ عکس ءَ 10 روچ ءِ تہا 37 ملین ءَ گیش لائک گپت۔ مرچیگیں روچ ءَ ہمے لائک ءِ کساس 500 ملین ءَ گیش انت ءُ ایشی ءِ کساس یکشلی ءَ گیش بوگ ءَ انت۔ لائک کنوکیں مردمانی کساس چہ اسپین، میانمار، کینیڈا ءُ ارجنٹینا ءِ سرجمیں آبادی ءَ گیش انت۔ زرباری افریقہ ءِ وڑیں توامیں ڈیھ اگاں لائک بہ کنت، گڑا بلکیں ہمے کساس ءَ سر بیت۔ اے پوسٹ تھنا انسٹاگرام نہ، بلکیں سوشل میڈیا ءِ درائیں پلیٹ فارماں گیش لائک ءُ شیئر بوؤکیں پوسٹ بوت۔ پدا ہمیش انت، کیلی جینر ءِ ریکارڈ پرشت۔ مہلوک ءَ کیلی جینر ءِ ٹرول کنگ بندات کت، چو اے وڑا ایگ بروک کیلی۔ ایشی ءَ پد کیلی ءَ ہم وتی پسہ گوں دگہ پوسٹے ءَ دات کہ آئی ءِ تہا کیلی یک ایکے پروشیت۔ اے ویڈیو کلپ ءَ ہم 46 ملین ءَ گیش لائک گپت۔ سوشل میڈیا ءِ ہمے ایک ءُ کیلی ءِ پوسٹ ءِ لیب ءِ توکا مردمانی دل ءَ ہزار رنگیں جست پیدا کت کہ یک سادہیں مرگے ءِ ایک ءِ نامداری چہ انسانے ءَ گیشتر انت۔ ایشی ءَ اینچو نامداری وتی نام ءَ کتگ چونی ءَ؟ ہمے ایک ءِ عکس ءَ ابید داں روچ ءِ مروچی ءَ اے اکاؤنٹ ءَ دگہ ویڈیو یا عکس نیست انت۔ ہمے دوران ءَ دنیا ءِ تہا چشیں اخبار ءُ میگزین نیست ات کہ ہمے ایک ءِ سرا گپ مہ جنت۔ پدا چیزے روچ ءَ پد ہمے اکاؤنٹ ہولڈر ءَ دگہ یک پوسٹے دات کہ ایک پرشگ ءَ انت، گڑا ہمے پوسٹ ءَ ہم 5 ملین ءَ گیش لائک گپت۔ ہمے دوران ءَ بازیں مزنیں کمپنیاں 10 ملین ڈالر ءِ پیشکش دات کہ مئے پروڈکٹ ءِ نام مان بہ بیت، پرچا کہ اے کمپنیاں چہ اشتہار ءَ گیشتر نپ دیوک ات۔ اے ناشناسیں اکاؤنٹ باز کس ءَ وتی نام ءَ کنگ ءِ دروگیں کوشش کت، بلے ناکام بوتنت۔ 3 فروری، بزاں کہ ہمے پوسٹ ءِ اپلوڈ بوگ ءِ ماہے ءَ پد نیویارک ٹائمز ءِ رپورٹرے ءَ ہمے اکاؤنٹ ہولڈر شوہاز کت۔ اے مرد 29 سال ءِ برطانیہ ءِ شہر لندن ءِ جاہمنند کرس گاڈفرے ات۔ گوں دو سنگتاں کرس گاڈفرے یک اشتہاری ایجنسی ءِ کار ءَ ات۔ گاڈفرے ءِ گوشگ ءِ ردا ما ہمے چارگ لوٹتگ کہ یک سادہیں مرگے ءِ ایکے یک سیلیبریٹی ءِ پوسٹ ءِ مقابلہ کنت یا نہ کنت۔ انٹرویو ءِ تہا گاڈفرے ءَ اے گپ ہم گوشت کہ من اے پوسٹ ءِ ہاترا یک کلدارے ءِ پروموشن نہ کتگ۔ چونائی ءَ سوشل میڈیا ءِ الگورتم ءُ انسانی نفسیات دوئیں وہدے یکجا بنت، گڑا آ چیز وت وائرل بنت۔ انسانی نفسیات ءَ بچارئے گڑا مردم سوشل میڈیا ءَ لائک چیا کننت؟ وتی چیزے ءِ سرا دوستی ءُ نادوستی ءِ پیشدارگ ءِ سیادی ءِ ظاہر کنگ ءِ ہاترا۔ انچو کہ ہمے ورلڈ ریکارڈ ایک ءِ پوسٹ ءِ لائک کنگ ءَ گوں مردماں وتی دلچسپی ظاہر کت کہ ما وتی یک لائکے ءِ سرا یک نامداریں سیلیبریٹی ءِ ریکارڈ ءَ پروشت کنیں۔ سوشل میڈیا الگورتم ءِ مطابق ءَ کجام وڑیں ویڈیو، عکس ءُ ڈسکرپشن پوسٹ اگاں چہ مردمانی نیمگ ءَ لائک ءُ شیئر کنگ بہ بیت، پدا گوں ہمینچو تیزی ءَ سوشل میڈیا ایپ ایشی ءَ پروموٹ ہم کنت، چیا کہ الگورتم ءِ نزا مردم ہمیشی ءَ بچارنت۔ ہمے وڑیں پوسٹ ءَ ریکمنڈ کنت دانکہ مردماں منی اپلیکیشن مصروف بہ کنت۔ مطلب مئے اپلیکیشن ءَ گیش ءَ چہ گیش ایڈورٹائزمنٹ برسیت۔ چونائی ءَ انٹرنیٹ ءِ بندات پہ سہولت ءِ ہاترا بوتگ، دانکہ کار گوں ارزانی ءَ سوشل میڈیا ءِ سرا شرتریں کنٹینٹ ءِ گوما مردماں سر بہ بیت۔ نوک نوک ءَ گوگل ءُ یاہو انچوش اتاں کہ مردماں ہما چیز لوٹ ات، ہما دیما ات، بلے نوں چو نہ انت، پرچا کہ 2010 ءَ پد گوگل ءَ وتی ویب سائٹ ءَ اشتہار دیگ بندات کت۔ پدا ہما انت مارکیٹنگ کمپنی اپلیکیشن ءِ مجبوری جوڑ بوتگ۔ کمپنیاں گوں اے گپ ءَ چہ کار کہ کجام شوکیں ساچشتے بوتگ، آئی ءَ گوں تہنا پوسٹ ءُ ویڈیو آں کار انت کہ کجام گیش ءَ چہ گیش چارگ بوگ ءَ انت۔ Design to keep you addicted. Social media ایکسپرٹاں وتی جتا جتائیں ٹیم جوڑ کتگ۔ اشاں کمپنی لکھاں ڈالر دینت پہ ریسرچ ءَ کہ برو ات، سروے بکن ات کہ مردمانی پسند ءُ ناپسند چی انت۔ پدا ہمے کمپنی وتی اپلیکیشناں ہمے وڑا ڈیزائن کن انت دانکہ گیش ءَ چہ گیش مردم مئے سائٹ ءُ اپلیکیشن ءِ سرا وہد دات بکن انت۔ اپلیکیشن ءِ رنگ ءَ بگر داں لے آؤٹ ءَ درائیں ڈیزائن چہ مردمانی پسند ءَ بنت۔ ایشی مستریں درور گوں فیس بک ءَ بندوک انت کہ پیسرا ما فیس بک ءَ اسکرولنگ کتگ، گڑا یک حدے ءَ پد اسکرولنگ ہلاس بوتگ۔ بلے پدا ہمے انفینیٹ اسکرولنگ کت کمپنی ءَ۔ نوں ہمے انفینیٹ اسکرولنگ ءِ ہاترا مردم باز وہد وتی ہراب کن انت۔ نوکیں سروے ڈیٹا رپورٹاں زانگ بوتگ کہ ہمک روچ 151 منٹ یک لس مردمے اے سوشل میڈیا دنت۔ اے 151 منٹ 2 گھنٹہ ءَ گیش انت۔ ءُ اگاں ما یک ماہے ءِ حساب ءَ بجنیں، گڑا 75 گھنٹہ بنت، ءُ اگاں ما سالے ءِ حساب ءَ بجنیں، گڑا 900 گھنٹہ بنت۔ بزاں کہ 37.5 روچ، مطلب امریکہ ءِ وڑیں ملک ءَ کار کنوکیں مردمے ءِ سال ءِ 6750 ءِ نقصان بوگ ءَ انت۔ مئے ملکی بزاں کہ 20 لکھ کلدار بنت۔ دگہ یک جیڑہے چو احساس کمتری ءِ رنگ ءَ انت۔ کجام مردم چنچو لائک گیپت پہ شررنگی ءَ، چنچو لائک پہ بنگلہ ءَ، موبائل ءُ گاڑی ءَ ءُ چنچو لائک پہ ملکے ءِ تر ءُ تاب کنگ ءَ۔ اے یک کمپیٹیشنے۔ اے چاگردے جوڑ کنت۔ ہمے کمپیٹیشن ءِ چاگرد ءِ تہا اگاں کسے ءِ کرا زر نیست، گڑا آ وتی شو آف کنگ ءِ ہاترا وام کنت، بلے وتی کمی ءِ منگ ءَ تیار نہ انت۔ دگہ مردمے اگاں رنگ ءَ اگاں جوڑ انت، گڑا کریم ءُ میک اپ کنت، وت ءَ پیش داریت، دانکہ مردم آئی ءِ توسیپ ءَ بکننت۔ دگہ یک جیڑہے الگورتم انت۔ الگورتم ءِ کار اش انت کہ اگاں کسے ورگ ءِ ویڈیوے لائک بکنت، گڑا الگورتم رند پہ رند ءَ ورگ ءِ عکس ءُ ویڈیو پیش داریت۔ اناگہ ویڈیو ءِ تہا یک اشتہارے کیت انت کہ آ کوکنگ آئل ءِ یا ورگ رادگ ءِ رزانے بہ بیت۔ ممکن انت۔ ایشی ءَ ابید الگورتم ءِ بیمناکیں رنگ سیاست ءِ سرپدی انت۔ انچو کہ 17 دسمبر 2010 ءَ عرب اسپرنگ ءِ بندات گوں تیونس ءِ یک سبزی بہا کنوکے محمد باوزیزی نامی مردمے ءِ وتکشی ءِ ویڈیو ہمے سوشل میڈیا ءَ شنگ بوت کہ لکھانی حساب ءَ مردمے گندنت۔ ہمے وڑا مصر ءِ تہا 28 سال ءِ خالد سعید نامیں نوجوانے ماں پولیس ءِ لٹ ءُ کٹ ءَ بیران بوگ ءَ عوامی احتجاجے ءِ بن پد جوڑ بوت۔ چہ ہمیشی ءَ 18 روچ ءِ تہا صدر حسنی مبارک ءِ حکومت ہلاس بوت۔ امریکی اخبار واشنگٹن پوسٹ ءِ رپورٹے کہ 25 جنوری 2011 ءَ فیس بک ءِ یک پیجے جوڑ بیت۔ اے پیج ءِ نام وی are all خالد سعید بیت۔ اے پیج چو جنگل ءِ آس ءَ شنگ بیت۔ مصر ءَ چہ شام، تیونس ءُ لیبیا ءَ ہزارانی کساس ءَ معصومیں مردمانی ساہ سوشل میڈیا وتی نام ءَ کنت کہ اے آس روچ ءِ مروچی تسگ نہ زانت۔ دیمتر ءَ سوشل میڈیا ءِ مزنیں جیڑہے فیک نیوز انت۔ فیک نیوز ءَ ہمک پڑ ءِ مردم گنوک کتگ انت۔ سیاسی، کاروباری، مذہبی ءُ ذاتی اناپرستی گوں پروپیگنڈا ءِ ہاترا کارمرز بوگ ءَ انت۔ چیزے وہد پیسر عالمی وبا کوویڈ 19 بزاں کہ کرونا وائرس ءِ دوران ءَ لکھانی کساس ءَ فیک نیوز جوڑ بوت۔ چونکہ لس مہلوک سوشل میڈیا ءِ نیوزاں پکا سک باز کم کنت، بلے چہ ہمیشی ءَ مردماں تاوان ہم باز وارتگ۔ انچو کہ سوشل میڈیا ءَ یک فیک نیوزے شنگ ات کہ روس ءِ گورنمنٹ ءَ وتی شہرانی تہا مردماں پہ تر ءُ تاب ءِ بند کنگ ءَ شیرے یلہ داتگ۔ تصدیق کنگ ءَ پد زانگ بوت کہ اے نیوز ایڈٹ کتگیں فیک نیوزے کہ واٹس ایپ، فیس بک ءُ ٹویٹر ءَ شنگ انت۔ سوشل میڈیا ءَ چہ مہلوک ءَ معلومداری رسیت ءُ اگاں ما سوشل میڈیا ءَ کارمرز مہ کنیں، گڑا ما چہ علم ءُ زانت ءَ زبہر بیں۔ بلے اے وڑ نہ انت۔ سوشل میڈیا انچو کہ برزا نبشتہ انت کہ مہلوک ءَ وتی گوما اڑینیت ءُ ہمے اڑینگ نشہ ءِ وڑا انت۔ نشہ پلجیز انت ءُ موبائل گوں سوشل میڈیا ءَ ٹیکنالوجیکل نشہ ئے۔ سوشل میڈیا ءِ نشہ ءِ مستریں پلجی ءِ کیمیکل ڈوپامائن انت۔ ڈوپامائن انسان ءَ بار بار وشی دنت۔ ہمے وشی پلیژر انت۔ اگاں ما درور بدیاں، انچو کہ ساز، وشیں حال ءُ سرپرائز، انسان لوٹیت کہ آئی ءِ زند ءَ بار بار ہمے وڑیں وشی بیت۔ وشی ءُ شاد بوگ شریں چیزے، بلے برجاہ بہ بیت۔ اگاں برجاہ مہ بیت، گڑا پدا نشہ جوڑ بیت، انچو کہ جوا انت۔ نوک نوک ءَ جواری پہ ٹیم پاس ءَ جوا جنت، بلے ہمے ٹیم پاس پدا گٹ ءَ لوپ بیت ءُ نشہ ئے جوڑ بیت۔ مدام ما گندیں کہ کہولانی یکجائی، سنگتانی دیوان یا کہ وانگجاہے بیت، گڑا اودا ترا دائما مردم موبائل ءَ گوں گلائیش گندگ ءَ کاینت۔ یک روچے پہ ٹرائی ءِ ہاترا اگاں یک سنگتانی دیوانے ءِ تہا گوشگ بیت کہ مرچی ہر کس وتی موبائل ءَ لوگ ءَ ایر بکنت ءُ بیئیتیں، گڑا آ دیوان ءِ رنگ ءُ دروشم مٹ بیت۔ چہ ریسرچے ءَ زانگ بوتگ، موبائل ءَ پیسر مردمانی نزیکیں سنگت پنچ بوتگ انت ءُ موبائل ءَ پد اے کساس 1.5 انت۔ دگہ یک جیڑہے فزیکل ہیلتھ انت۔ موبائل ءِ کارمرز کنوکیں پدریچ باز کم آؤٹ ڈور گیم کنت۔ ہمے وڑا موبائل ءِ سرا پورنوگرافک ایٹم ہم گندگ ءَ کئیت ءُ گونڈوانی واستہ کارٹون ءِ چارگ ہم ہمے وڑا نقصان دہ انت۔ کارٹون، پورنوگرافک ایٹم ءُ انڈور گیم پہ انسانی جسم ءَ سک باز تاوان دیوکیں چیز انت۔ عمر کہ گیش بیت، گڑا ایشانی آسر پدر بنت۔ انچو کہ کارٹون ءَ دماغ وتی ڈیزائن کتگ، سائبر ٹرولنگ ہم یک جیڑہے کہ ایشانی سرا ہزار گندکاری بوگ ءَ انت۔ انچو کہ مہلوک ءِ موبائل ڈیٹا ءِ سرا بلیک میلنگ پہ تاوان گرگ ءِ ہاترا، دومی آسر دکینگ ءِ بنیاد ءَ کمنٹس ءِ شکل ءَ مردماں فضول ءَ ٹرول کنگ۔ باید اش انت کہ ہرچ ہلک ءُ دمگ، اسکول، کالج، یونیورسٹی، مسیت، مذہبی درسگاہاں موبائل ءُ سوشل میڈیا ءِ بابت ءَ آگاہی مہمے ایر کنگ بیت۔ گونڈواں بگر داں کماشاں درائیناں سرپدی دئیگ بیت، دانکہ آ وتی زندگی ءِ فیصلہاں وت کت بکننت، دگرے چمدار مہ بنت ءُ وتا چہ پروپیگنڈاہاں دیر بکننت۔ سرشون، آساپ آن لائن۔ History maker Balochi.